اے دو خو بنگلی دی د جیلات جدادو ندی خو اللہ تعبیر پا تقلب سرکئی تقلب اشارہ دا پریشانہ تا تتقلب فی القلوب والابصار او تقلب وجوہم فی النار قد نرا تقلب وجهک فی السماء اگا پریشانی دا دینوا دا دی پریشانی دا دنیا دا پا خفگان کی دی دا پریشانہ کی دی الا بذکر اللہ تطمئن القلوب دا اللہ پا ذکر دا اللہ پا توحید پا ایمان پا قرآن بانی ستڑی زلون دمکی گیا ستڑی زلون سکی گی استا مانا ستڑی زلون پی دمکی گیا نو ایمان او ایمان گوارے توحیدی ایمان دا جماعت اشاعت و توحیدی و سننا دا غی درس دا چناسی دا غی پروگرام دا چراغلے دا توحید مسئلہ بخام خا اوریم او دا ولی بار بار بیانی گی ذکر دا توحید مثال دا سی دے لکا آبادی کی بنیاد اے بنیاد بیکار دے نو آبادی بیکار دا خشت اول چون حد میں امار کج تارود تاسو ریا میرا ود دیوار کج کتا آرہ کچا دا آرہ بیکار دا نو یاد ساتا بر بنیاد بیکار دے اے دا سی مثال دے لکا اونا کی جرڑی بیکار دی تنا بیکار دا اونا بیکار دا سانگی بیکار دی دا سی مثال دے لکا سر کی بات لکا بدن کے سر لکا بدن کی روح سر دا بدن نلری کا بدن بیکار دے دا سی روح دا بدن نعوزینو بدن بیکار دے دا بیا سکار نشی کولے لاس نیول نشی کولے خپیت لل نشی کولے سرگی لیدل نشی کولے غوگونا اوریدل نشی کولے نجبا خبری نشی کولے یاد ساتا دا توحید مثالم دا دے حج عمران مدرسی جماعتنا درسنا دا ہر سبدی علا قبلی کی چھ توحید در پکیوی توحید صدے خدا را واحد دانستن نکے واحد گفتن دزلنا اللہ یو گنل او یو منل نچے پسرب پخلبانے ویل چھ خدا بدی خکی دا سے خود غروشتو اندوانم داوئی اغم داوئی اوی زا خدا بدی خکی او پچیٹ بانیم لکلی ہم دعا دیں گے اور شفا خدا دے گا لکلی دی اندوہ گنگویشنم لکل دیو سڑیا تشپدی کارنے کی گی لگا توحید دزلن اللہ یو گنل یو منل جادو در کرا را لے سا مصیبت را لے زان تب اشاعتی ہوئی زان تب موحد مسلمان پیریدار نپری دی ولی دا سے نہ جی حق زیدے کنا نپری دی بیا ولی وی روری وی اور چکم سے بلی حتی تبی تا سپتا دا بیا دیتا نگوری چردہ عقیدہ سیٹ تک سیٹ ندا یدا اللہ بندہ تابانی جادو کوڑی منتر یوشوی سبشی مڑ بشی ایمان خوزان لما خراب ہوتا یہ غریب اللہ کڑی نو دلہ چاکڑی نو مشرکی کی ولی پدی سرا دم درود منو دا قرآن و سنت پرانا کی اگا منو لیکن یاد ساتھ عقیدہ بدا ساتھی چھے اللہ نی لکلی لکا سنگت دوائی کئے نو چھے اللہ نی لکلی نہ جوڑے گی تک کسی علاج بالادعیاء دعاگانے کئے ذکر کئے نفل کئے او دارنگی چھے در زان باری دم درود چئے خدا با عقیدہ گڑی چھے پدی کی اللہ مختلی نو اللہ ماتا شفا و ماتا علاج چھے دلہ ملاوی ایک دبائی کلسوئی نروری ما پخپلو کتا تاویزون راو غرزول نوی لکا او زمان کور کی راو باسل اسی تاسو نا تپوس کو ما رسول علیہ السلام بانی جادو شوے دے نوی دور دے کنو سو مادرن دور دے دینو منکرشتے دے لکا تیگیا دی ویدہ ظالمانو ویلی چین تتبون اللہ رجل مسحورا یالا خال شیخ صاحب ساجی بخبر کی ویدی ظالمانو خو رسول علیہ السلام تا پیغمبران تا بشر ویلی دی بشریت نا بے انکار کو بشریت نا بے انکار کو نا کہ بریلی خو جوڑ شی بیا کا او قال الظالمون ان تتبون اللہ رجل مسحورا لکہ دا مسحور پمانا دا ساحر دے کنا یارا موفور پمانا دا وافر مانی انہو کانا وادو مأتی آتی دا مسحور پمانا ساحر دے کنا یارا ساحر شاعر دا تولی دلائل بھی دا تایدات بخاریو گورا موفور پمانا دا وافر او یا مسحور پمانا دا مجنون دن چا داوی لی چی رسول علیہ السلام مانے سحر دی ترسل چاگا لیوانے شوے ہو او دا علمی خبری دی نو پہ انتفاع دا خاص رہو انتفاع دا عام نرازی مولیانو نا بگناس دی دا جنون نفیوش نفس دا سحر نپی سر او یا مسحور مانا گیڑاور چی خوری و مڑی گی نبین نهری و سحری
نالته اذا جاء الاحتمال بطل الاستدلال مناظره کې دلته اذا جاء الاحتمال استا استدلال به صحیح لګي عجیب خبره ده ادي منطق زنه پیګو رسول الله صلی الله علیه وسلم سره خافيري پیری ولي نو چر او باسه له جادو کوړي منتر او باسه له تر سو پوری چې ملائک نه دی راغلي رسول الله صلی الله علیه وسلم ته پته نه لګیدا چې ملائک رااله ما فویل بهذا الرجل دي هسته له ستل مطبوب جادو پیښه دي چا کړ دي لبید بن اسم داولونو کړ يهودي کم ځای کړ دي بیری زروار کې دو ځرند د پل دلان او پته ولګیدا صحابه ولګیدا علم غیب کسن میں داند بجس پروردگار علم غیب کسن میں داند بجس پروردگار ہر کسے گویت کے میں دانم ازو باور مدار مصطفیٰ ہرگز نہ گفتو تا نہ گفتو جبرائیل شم نہ گفتو تا نہ گفتو کردگار دا طول غیب و علم بید اللہ تعالی نبل چاسا خنشترین اچ چاسا کونشترین سوک چی وہی گمان پیونه کی رسول علیہ السلام اللہ خبر کردا چی جبریل علیہ السلام و تویلی دا جبریل علیہ السلام اللہ خبر کردی دا چی اللہ تعالی و تویلی دا مشرکانوی صف لنا ربک ممتد رب بیانو کا آیات رب اس پر جوڑ دے معاذ اللہ لڑکی نہ جوڑ دے سنا جوڑ دے نسب اس دے جبریل علیہ السلام اللہ تعالی را لیگی اور دو سورت اخلاص وہی راضی ٹھیک ہے بھائی اب کہ لوگوں نے مسئلہ میرا توقڑا موضوعان را تدریہ والا کہ وہ ایٹے بدما خیال زمانی میں گھنٹوں میں نہیں لگا آجی زر لوگوں نے بس کار پا کسا کول غواری نو سورت اخلاص دیتا سورت توحید اموئی دا اللہ تعالیٰ دا وحدانیت دا یوالی بیان دی دا سورت دی سورت مبارک رضی تعدل ثلث القرآن دا قرآن کریم دا درمی اسی برابر محدثین دا غید وہ مطلب ذکر گئی یو مطلب دا چہ دا ثواب پا لحاظ سرا دا درمی اسی دا قرآن کریم برابر درمی اسی لس سی پاری دین لس نو قرآن با سرد بلا چہ پورا ختم ثواب دی وہ مطلب دا دی چہ پدی صورت کی خالص دا اللہ تعالی پہ جنگلو دا اللہ تعارف دے توحید دے قرآن کریم کے دری غٹ مضامین دی سو مضامین دی روری سو مسئلی دی امیانی بھی آدھولی چھے سو مسئلی دی یو پکی احکام دی مز روجہ زکاة حج ویم واقعات دی قصص امثال او یو پکی دا اللہ تعالی پہ جنگلو دا اللہ توحید دے سبحان اللہ دا قرآن کریم دا راتللو حکمت لِتُخْرِجَ النَّاسَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ تیارہ دا شرک دا کفر دا اللہ تعالیٰ دا نپے جنگلو دا جہالت تا دا ایمان توحید رنا تا دا اللہ معرفت تا راوستل غواری لِتُخْرِجَ النَّاسِ یولام شخا دا راوستل بسنگا کی گی لِتُبَيِّنَ لِلنَّاسِ پلے سے بیان بکائے درس بکائے مَا نُزِّلَ إِلَيْهِمْ بلغ ما انزل الیک بلاغ هذا بیان گھٹول بیان بکائے تبلیغ بکائے اچھا تا بیانو کدا بلام شلی تبین للناس لتبین للناس خسوچ کوا لتخرج الناس لتبین للناس بلا منشبل اوریدن کے بس چل گئی اب اودی یو گو بیوری پبل بیو باسی یا بودی را پاسی با جمعی کی سٹیم را دی پیشی صدیق اللہ مرسی خود بی ٹیم شو بیاوی موز نا وقت شد وقت را دے چی دو وقت بس کن دو وقت را دے چی دو وقت بس کن اکثر اودی درس کی بڑاگان ناس تی اللہ دی خوشحال ساتی خدا سر ناسا ٹیم کی خوبوی خیلے کا خواغم اودی اوزانان خو رازی نا آخو ارتغل تناستے کر آخو پبجی تناستے آخو فیس بک تناستے کر سوشل میڈیا تناستے نا لیدبروا آیاتی ہی لیتذکر دام لامون دی او لیثبت دادری پا برابر کا دادری برابر کا کلچ عالم بیانو کو شرک نہ دیراو باسی توحید تا دی ایمان تا دیراولی سنتو تا دیراولی علم تا دیراولی آخو بیان کئی تب سکائی زان با پویا کئی سوچ با کئی نصیحت با اخلی کد مخی نموحیدی خب مضبوط چی قل نزلوا روح القدس من ربك بالحق ليثبت الذين آمنوا
او کدا سے نوا نو لیتذکر لیدبر ولیعلموا انما هو الہ واحد. تب پدی ارسی چی بید اللہ تعالی نا بل سوک نظام چلون کے دے ټول عالم بل سوک نشت دے. ہاں اس کل چی تا نور وائے ظلمت پر اپورتا کی تا دے علم خبری کئے جہالت پر اپورتا کی تا بس چل کئے. انزلنا الیک الکتاب لتحکم بین الناس بالحق. دلتم لام راغل لے لتخرج الناس لتبین للناس لیدبروا لیتذکرا لیثبتا لتحکم بین الناس بالحق. وائے جگڑ تو ضرورت نشتے رازا دا اللہ تعالیٰ پا کتاب با پیسہ لکو وما اختلفتم فی من شین فحکمو الاللہ افغیر اللہ ابتغی حکما او افحکم الجاہلیت یبغون ومن احسن من اللہ حکما لقومی یوقین. یہ تربط ہوئی یہ طول مقاصد دو قرآن کریم کی حکمتوں کی ربط ہے. او کا قاری صاحب دے نو اخراج الناس حمزہ راغلے دے نو بلاغ او بلغ کی بی راغلے دا لب بی نو بیاو پسی تی راغلے دا لیتبینا نو بیا ای راغلہ لیتذکرا لیدبروا لیثبتا لیعلموا. الب بی تی لتحکم پکی مو آئے گا نا الب بی تی او بیا آخر کی یہ دی طول توبر اخبر حروف تحجب لحاظ سرا دا قرآن کریم اغراض مقاصد رازی چوگور منگا و تاسو بیانو کو سورت اخلاص کے سنگ دا اللہ توحید دے دا اللہ پہ جنگلو دا. او ما تناظم اسٹیج سے بوئی پیتا خلاصہ ہوایا سورتون نمونہ ہوایا بالکل اشتر ماشاءاللہ. ما دا طول سورتون نمونہ اشعارو کی بن کردی طول اللہ تیاد نہیں دی خود صبر تو انشاءاللہ تعالی بلطف ملاوش مزدار ملاوش. جاسیہ احقاب کا دی آخر دا حوامیمو علماء کرام پہ خپوئی گی سورتون نمونہ دی جاسیہ احقاب کا دی آخر دا حوامیمو خطوعد دا محمد بانی دا فتح دا رحمان. نو سورت الحجرات کے دے آداب دے زڑگی سرا قاب زاریہ تور نجم قمر دی دے رحمان. نو واقعی نڑوان دکڑا حدید مجادلی تا سر بدی اچتوی بیاد حشر پا میدان. نو ممتحن سب پسی جمعہ منافقون دی نو مفہوم دے تغاون دے بیان شہ پتاوان. یا رستو تل امام میں لستلو دو قرآن تر ترغیب پا مزمل کی او تحزیز مدثر کی پا بیان دے انسو جان قیامت پسی دے دہر مرسلات پسی نبا بیان پا نازعات کے دے حیبت عظیم الشان عباسہ پسی تکویر دے انفطار پسی پڑقیگی تطفیب کے دے زورن پا رسول دے خسران پسی دے انشقاق نور پسی دے البروج طارق کے دے بیان دے شپیراتن کی پا اسمان آلا با پا آلاشی شیب بجد غاشینا رازی کا پا الفجر در نشغل سبحان بلد شمس و کلیل دے کزحا علم نشرح خطین پسی علق کی اول وحید قرآن القدر کی بیان دے دا عظمت دا پا قرآن نو بیان پا بینہ کی دی دو قسم دے انسان نو بیان دا زلزلی دے پا زلزال کے اے نادانا عبرت پا عادیات کی پا اسنو دا فرسان نو حیبت پا قارعہ او تکاثر کے دا زورنا العصر کی بیان دے اصول دا فوزان نو ہمس پیلو قریش پسی صورت دے الماعون دے طولو کی دا نخا اہل زیغل او تغیان نو پا صورت الکوثر کی دے لوی شان دا پاک نبی اخکول شیر دا پا صورت الکوثر کی دے لوی شان دا پاک نبی شلون دا کافرون سر دے نصر دا رحمان نو تبت کی نمونہ دا نصرت الہی نو اخلاص کی دے ثواب دا پورا سلوس دا قرآن نو شریف حسین شریف خاتمہ واری پہ ایمان مالک دا فلق ناسم دا ہر دوارو جہان. اللہ دی مو تاصل علم دا قرآن کریم نصیب گرزئی رونو دی ملنگانو سرکی نئی او دا کلب دا ذکر حلقی لگئی او تابانی پتو ملی سے اشارہ اکڑلا بدنامو تغوک مکیدہ او دارنگی پراپیگنڈو تغوک مکیدہ ذکر منو خود خال شیخ سے بھی او زبردست خبر دا بے بازو پیرانو ملیانو اگئی دخلین تنبور جوڑ کڑے دے او لا الہ الا اللہ نغم تنبور جوڑ کڑے دے. یہ قیمتی خبر ہے تاثر قدر نشتے دے پیگی پینا کرسی پیشوی ملی سے اس وہاں مطلب ہوا ماں داخلائے نغارہ گرزولی دا او لا الہ الا اللہ پا کتاوی ڈولکے تی جوڑ کڑے دے گانے تی جوڑا کڑے دا منگ دا دغی منکری دا پکی نشتے دے
او کی را مخې ته چې کوم ځای دي علماء دیوبند لیکلي دي چې حلقه د ذکر مقرر کول چاہے سرنی چاہے جهرنی دا بدعت دی حواله ورکول شم چې نه یاره غریبی ما نه غریب نیم قرآن مالدار ما 15000 روپے جرم بدر کوم 5 پیر دینو الله بندا کم چې حلق ذکر راځي اغینه اتفاقی حلقی مراد دي او د ذکر حلقی له دعوت هم نشته تعلیم او د درس د دعوت اغینه شته د ذکر حلقی له تعلیم له دعوت نشته راما کی تکي ابو هريره رضی الله تعالی عنہ په جمعات کې د الله د پیغمبر میراث تقسیمیږي او تاسو بازار کې ګرځئ التاغوی سووي تعلیم تعلم او مسائل اړول وې دک د پیغمبر پاک میراث ته کنه صلی الله علیه وسلم روري چا ځان ته نوم بس نامی کافی ہے صحیح کافی ہے ولی یار خپشوي کو صحیح کافی ہے او اهل التوحید اهل العدل معتزله ځان توی په دینوم کافی کیدو باندې خلاصېدلو اهل القرآن ځان ته منکرین حدیث وای په دې خلاصيږي قل یا اهل الكتاب لستم على شيء قرآن کریم دی والی کتاب تاسو هیڅ شی نه یی اهل کتاب وتوی لستم على شيء اهل سنت والجماعت نوم باندې نه خلاصيږي ها اهل الحدیث نوم باندې صرف نشي خلاصې دي ها لستم على آل الحدیث لستم بآل الحدیث لستم بآل السنت والجماعت ترسو پر چې د آل سنت والجماعت کارونه ځان کې نه راوتی ترسو پر چې ټول احادیث ته منل دي او پای کې جمع نه مانی اما آل السنت والجماعت فيقولون كل قول وفعل لم يثبت عن الصحابة هو بدعة لأنه لو كان خيرا لسبقونا إليه إذ لم يتركوا خصلة من خصال الخير إلا وقد بادروا إليها پولیس نے ردی حوالی تپوسو کے ویدا موتی سے کم جانے لکھ جاؤ سورة احقاف کی حافظ ابن کثیر رحمت اللہ علیہ لکلی دی آل سنت والجماعت آغا دے چھ کم خبرها لکا یا رسول اللہ مدد یا پیر بابا یا فلان او کار لکا دغا ذکر بالجار کمی طریقی چی دی کم قول او فعل چھ دا صحابہ کرام و نبی علیہ السلام نے ثابت نہیں آل سنت والجماعت پا آغای چھ دے دا بدعات دا ناروا دا گمرائی دا زکاة کدا خیر وینو صحابہ کرام بکڑے وے سب بکڑے وے زکاة اغی دا خیر یو کار ندے پرے خودے مگر اغی و تمنڈی والی دی خواہ سی و توالی دی زکاة خو حضیفہ رضی اللہ تعالیٰ عنہ ہوئی کل عبادہ لم يتعبدها اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلا تعبدوها وخذوا بطریق من کان قبلکم فاتقوا اللہ یا معاشر المجرمین فإن الاول لم يدع للآخر مقالا کم عبادت کم کار چھ صحابہ کرامو نہ دکھڑے خوالا ورنشی کدا دا خیر کاروے دا باغی نہ پر خودے دا اللہ نو یاری گئی وہاں دا مسلمانان اڈالی دا صحابہ و طریقی وی راقبلی کے غرہ ہونی صحیح حضیفہ رضی اللہ تعالیٰ ہوئی ارحال توحید پدی صورت کی دا اخلاص دا اللہ دا پیجن گلو بیان دے قل هو اللہ وحد وایا پیغمبر پاک مختصر وام وایا پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم شاندار اللہ تعالیٰ ایک یو دے تعالی شان والا خبر دا پدی جنت ملاوی گی سنگ اللہ یو دے اللہ الصمد یو خضو تو یو کنا وینا کدا سنیو کنا اللہ بھی حاجت دے تو لگتا محتاج دی اللہ زائد جڑاو دا فریاد دے اللہ دربار دا حاجتونو دے شاپور سے رحمت اللہ تعالیٰ علیہ اللہ زائد جڑاو دا فریاد دے کابرگام بابا زائد بینشت دا جڑاو دا فریاد سو ستا پسر دا فریادی لار شما چالا او سحاجت تے چھ دبل در نائے وارم پخپل کور کے ہم کنار دے رب زما اللہ سنگ سمد دے وی لم یلد و لم یولد دے لم یکن لو کفوان حد دے نو دکا سے سمد دے ولی من خو بچی تا محتاجیوں نو پلار تا محتاجیوں نو دوستانو تا محتاجیوں دا اللہ نو بچیشت دے او نیچے دے نو پلارشت دے او نسوک دا سے پرنڈ دا سے دوسشت دے چاگنا مجبور شی اللہ تعالیٰ سمد دے کلچر توحید دا خزانہ دی ستا زلط رالا دا توحید خزانہ نو غل گورے آغازے تا سورے کئی جکم زے کی خزانہ پرتائی اس پا شیطان راضی اللہ دے شیطان نہ دے حفاظت داغی سوچ و فکر پکار دے نو حفاظت دا بدنم پکار دے نو حفاظت دی ایمانم پکار دے زار قربان ویسا شیخ سے اللہ دی غریق رحمت کی اللہ تیو بخا تیرا قیمتی خبر ہے کرتا ستے ہو کما